ٿيو، اسان کي نه ڏيار، اسان کي نه ڏيار. ها، ختم لڳي آ. محمد موسيٰ ملاح پوٽو منهنجو نالي ڀائي غلام لالا هولاڻي، محمد موسيٰ هولاڻي صاحب. نديم ملاح ۽ نصر رشيدي ملهه جي مقابلو سخت ٽن ٽناٽن جو مقابلو شروع ٿي ويو، زبردست مقابلو شروع ٿي ويو، شيدي باقاعدي وارا به طرح گهمائي پيو، ملاح بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي، زبردست مقابلو سخت جاکو شيدي جو شي ڇڏايو هليو، ملاح مارڻ جي ڪوشش ڪئي، ٿورو پريان ويو ابا اڳيان نه اچو، زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي، هوشيار شيدي هاء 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 ملاح واه ملاح واه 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 نصرالله شيدي انعام جو ملاح. بيعزتي ڪندو ڪير به هجي. ڪو به پهلوان بلا سڏ نه اچي ۽ جيڪو به هيڏانهن اڳيان ايندو ان کي اسان ويهاري ڇڏينداسين. هٿ پئجي ويا رزاق شيدي رزاق شيدي. محمد يوسف خليفو جيڪو مريد شاهه بادشاهه جو خليفو ٽيم کي 200 روپيا انعام ڏني آ ۽ محمد يوسف خليفو ٿورائتو آهيان جي پنهنجي مريد درگاهه مرشد تي خوش ٿيندي مون کي 200 روپيا انعام ڏني آ. دوستن کي يارن کي ڀائرن کي عرض ٿا ڪريون ته سائين هڪڙو ڪو ٺيڪو کنيو آ آهي به سائين جا مريد آهيو توهان به انعام ڏيو. هي واه عنايت کان استري واه واه ري واه. آء صدقي وڃان مون ٽٽلي سيد محمد شاهه جيلاني صاحب. رامچند ڪاراٽن جو ڀاء سائين محمد شاهه جيلاني کي بوشڪي جو پٽڪو اوڍائي رهيو آهي. هوشيار هٿ پئجي ويا هليا هوشيار ملاح صدام ملاح. صدام ملاح هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو گلدستو خاص ڪلي نه هوشيار هوشيار ملاح صدام ملاح ۽ گلدستو خاص ڪلي ڪراچي جو قلعو ڪراچي جو پهلوان. جميل شاهه بادشاهه جو ٿورائتا آهيون جنهن اسان کي 5000 جو هار وڌو. سائين محمد شاهه اوهان انعام ڏيو، انعام کي قلعو ڏيو. هي خاصخيلي تمام بهترين مل آهي، ان کي انعام ڏيو خاصخيلي کي. واه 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 موت قلعي هاء هاء لا سائين نور شاهه بادشاهه تنهنجو ميلو ميلو مچي ويو رنگ رچي ويو. اي هاء هاء واه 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 هي ڏاڙهي خميس وارو هيٺين خميس واري کي دسي ويو. سنتل خاصخيلي کي اوٺو ماري ويو اوٺو. بابا ائين هڻو هٿ ۾ ڳالهايون مل ڪريون ڇا ڳالهايون لائوڊ وارو ڳالهايو ڪونه ۽ هٿ هڻو اسين مل ٻڌائينداسين اوهان جي هٿ پئجي ويا. مل ڏسو اهي مل ڏسو. مهمان ڪجهه به ڪراچي جي صدام جا لاها ڪڍي ڇڏيا، کڻو پنهنجي ڀاء کي رنڊيء ۾ ويڙهي. ڇڪر ڇلني هي دل گهٻرا رها هي، محبت ڪا جنازه جا رها هي. علي علي وو غم نه رهي ڪو علي دا حب کڻو لاش کي. لاش لا اله الا الله محمد رسول کڻو ڀاء جو رنڊيء ۾ ويڙهي. سائين کي لويون ۽ سائين کي هار ۽ لنگون لويون جيڪي سائين کي پنهنجا مريد وجهي رهيا. واه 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 جيلاني توهان جو ميلو ميلو نچي ويو رنگ رچي ويو. واه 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 چارئي طرف برسات پئي هلي هي هوا ٿڌي پئي لڳي. سنڌ ٽي وي پوري سنڌ ۾ يا پوري دنيا ۾ ٽي وي هلندي آهي نور حسن سولنگي جي. وار ۾ انشاء الله تعالي اڃا بل وڌندو چاچا واحد بخش ڪجو نبي بخش ڪجو بل ضروري آ ابا اٿاڻ سائين جو بل ٿيندو دعا جو ۽ درگاهه جا بل به آهن مين درگاهه جو بل جيڪو خوش نصيب ڏسندو درگاهه جي نالي جو بل چاهي ڪيترو به هجي اهو ڪروڙ کان مٿي هوندو آ چئو درگاهه جي نالي جو بل اهو هوندو آ. هوشيار ٿي خان اعواڻ پنجاب ۽ سنڌ جو مقابلو الا خان شورو خان اعواڻ باقاعده هن جوڙي تي 3000 رپيا انعام ۽ محمد درسي جا 500 رپيا لال محمد لاشاري جو 1000 رپيا ۽ ٻيو الله تنهنجو ٻڌايو بل هوشيار ٽن ٽنا ٽن مقابلو سخت مقابلو واھ بل خان اعواڻ ۽ خان شورو ضلعو ٺٽو ۽ پنجاب گهوٽڪي هوشيار سنڌ ۽ پنجاب جو مقابلو لڳو پيو آهي مزي وارو مقابلو لڳو پيو آهي زبردست مقابلو لڳو پيو آهي ڪير به اٿي نه. زبردست خان اعواڻ مل پهرين مقابلو سخت زبردست انعام ڏيو گلدستي کي هاء هاء اعواڻ هاء اعواڻ عنايت خاصخيلي جو قدر ڪريو بلوچ جو قدر ڪريو انعام ڏيو پهلوانن کي ۽ اسان انعام ڪرڻ جو به انعام حق آسين ٻه ڄڻا مٿو پيا هڻو سڀني کي منهنجي اپيل آهي ته اسان جا به انعام موڪلين ٽن ٽناٽن جو مقابلو باقاعدي هوشيار. زبردست مقابلو خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان خان بهادر شورو باقاعدي واه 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 مل گڏ بابا. ۽ سائين مل ڏسو. تنگ ڇو ٿو ڪرين ماڻهن کي زياده لي تون هلو ڀلو گهڙي گهڙي بيٺو آهين پيرن جي مٿان پير کي ڪونه نقصان ٿيا چوٿا وٺي هلو تون سائين ڏني آهي توکي اڃا ڇا کپي بابا سکي جو در آ، سکين جو در آ، علي علي بول، اي کڻي ڪونه ايندا آهن، جيڪو به ملندو آ، جيڪو به سائين کي ملندو آ، اتي درگاهه تي خرچ ڪندا آ. ميرا پٽ ڇڏي ته ميلي ۾ وٺو وڃي ڪيڏانهن ويندو هيڏو سارو ايندو ڪير چورائيندو خاشقلي چمن جو. او شورا! گهوٽڪيء مل کي اهڙو ٻاڻ، اهڙو ٻاڻ، جو هو ٺٽي ۾ اچي ته هن کي شورو ۽ شيدي ياد هجن. ڦڪا ڪريس، اهڙو ڌڪ ڏينس جو ته آئون هجان ته پارسل ڪريان ها. يا الله توکي شوري جي پارت. ابا مل، ابا مل پهلوان. ملن کي کپي ته طول بڙائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو آ ۽ غريب مل گڏ بادشاھ. هلو غلام نبي شيدي ڳالهه ٻڌو مون کي ان ڳالهه جو ڏک آ ۽ انشاء الله توتي بل به ٿيندو پر بلوچ کي ڇڏڻو ڪونهي ته هي غلام نبي اعواڻ مون کي ائين مٿان اڇلايو آ. هنن جي ٻانهن ٽٽي هئي. خدا جي مار پئي ۾ زور آ واهي فوجي آ. مال کاڌل جا لال مال لاشاري گهرائي ڪري وائي ڪنڌ ۾ وجهي ڇڏيو. انعام وٺ انعام. گلاب. گلاب بلوچ گلاب بلوچ باقاعده. ۽ باقاعده بلن جهڙي جوڙيون سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعده جيڪا شوقين پائي پين جوڙي تي بل لازمي آ بلاوتي شيدي شيدي هاي هاي شيدي انڊيڪيٽر پٽي شيدي وہ گهوڙا گهوڙا ڪري ڪري ڪون مليا پوء ڇا ڪريون اسان؟ هوشيار هوشيار غلام نبي شيدي شيدي هلو جو پهلوان ٽڪ ٽوڪ جو پهلوان ۽ باقاعده رائم شيدي پهتو پڙي سلاميانا هل ڇڙا ٿا اٿي هٿ پئجي هليا هٿ پئجي هليا غلام نبي شيدي شيدي غلام بلوچ غلام بلوچ رائب شيدي هاڻي پهتو آ غلام بلوچ ۽ غلام نبي شيدي غلام نبي شيدي جا وارا ۽ هوشيار يوٽيوب وارا ته اتي چينل وارا پري پاسي وڃو زبردست مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو شيدي سخت جادو شيدي جو آيا آهي شيدي جا گهڻا ڏسو شيدي ڪاريگر پهلوانن شيدي خانداني پهلوانن شيدي ٻج جا پهلوانن شيدي باقاعده نسلي پهلوانن شيدين جا وڏا قبرن ۾ به جاٺا هڻن قديمي پهلوانن شيدي هيڏا بلوچ به بلوچ هاء هاء رٻڙ جا ٺهيل هاء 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 بلوچ تنهنجو داء 1000 روپيا نبي بخش 1000 روپيا غلام نبي چئي ٿي ويو 1000 ٿي ويو 1000 1000 روپيا سائين جميل شاهه بادشاهه جو انعام آ ۽ سائين محمد شاهه جو 1000 روپيا ها هي من پوء ڪنهن جي ٻڌو ها ته ٿيو نه بس ڪيو 3000 روپيا انعام عنايت خاصخيلي تي هيڏا هٿ پئجي ويا پيا هوشيار ڪاشف چوٿيو سجا نائو واه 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 راهو واه واه راهو واه هيڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ميدان تي اچي ويو. جيڪو آهي سو تمام بهترين ماڻهو آهي ۽ کلڻ وارو سائين جي ويو ادا هش نه ڪريو هو پهلوان نصرالله يوسف ادا ادا اڳيان اچو کاڌو سائين فرحان شاهه سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء ۽ ادا دادو شيدي غلام علي شيدي جو زبردست مقابلو ٻيا ويرو ٻيا ويرو سائين فرحان شاهه فرحان شاهه دادو شيدي نصرالله شيدي هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ۽ هيڏا دادلو شيدي غلام نبي شيدي جو ننڍو ڀاء ٻن ٽماٽن جو مقابلو. هوشيار. هوشيار هوشيار ابا هتي صحيح پيا وري به ڪن تي ويهاري پوندي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سهڻو سائين فرحان شاهه ۽ دادلو شيدي هي غلام نبي شيدي جو ننڍو ڀاء وڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء ٻئي خانداني ملن ٻئي مزي وارا ملن جي ٽڪ شم ۾ ڪري. هوشيار حبيب الله وارا جيئن به لغاري هوشيار پهرين جوڙي جي پاپولر جوڙي ۽ سائين جن کي اپيل آ ته هن جوڙي تي به بل لازمي آ تمام ڀلي جوڙي آ تمام ڀلا پهلوان آهن پهرين جوڙي جا انعام ڏيو سائين فرحان شاهه کي ابا ادا هتان منا کڙو پيو ٽٽي هتان ابا. گلاب گلاب بلوچ گلاب بلوچ باقاعده ۽ باقاعده بلن جهڙي جوڙيون سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعده جيڪا شوقين پائي پين جوڙي تي بل لازمي آ بلاوتي شيدي شيدي. हाय हाय सीधी एंट्री के तरफ दे सीधी वो घोड़ा घोड़ा करे करे कौन मिला पे छा करना होशियार होशियार गुलाम नबी सीधी सीधी हेलो। असां कहिड़ो ॿियो कयो सीधी वॾो मथो मारो अबा वही रहो ॾा न त अॻियां बि हथोड़ो पारो जहिड़ो मल कोता करण जो आहे त पोइ ॾिसण त ॾियो न। हेॾा ॾिस हेॾा ॾिस मन त इहो चकियो हुयो। होशियार ज़बरदस्त मुक़ाबिलो मज़े वारो मुक़ाबिलो। गुलाम नबी सीधी हेॾी के तरफ़ होॾे। अरे बाबा ही केरु हितां उथी हींअर शरबत प्यारे हिते विहारे वेठा हुननि खे पैसा ॾियो हुन पासे वञी पियो न। इन जो पहलवान टिकटॉक जो पहलवान ऐं बाक़ाइदे राम शीदी पतो पड़े सलामे वाला हल छॾो था उथी हथ पइजी हलिया हथ पइजी हलिया। गुलाम नबी शीदी शीदी गुलाम बलोच गुलाम बलोच राम शीदी हाणे पहुतो आहे। गुलाम बलोच आहे गुलाम नबी शीदी वारा वारा होशियार यूट्यूब वारा त उते चैनल परे पासे वञो। ज़बरदस्त मुक़ाबिलो लॻो पियो मज़े वारो मुक़ाबिलो लॻो पियो टन टनाटन जो मुक़ाबिलो लॻो पियो। शीदी सख़्त ॾाढो शीदी आया शीदी जो ख़्याल ॾिसो। शीदी कारीगर पहलवान शीदी ख़ानदानी पहलवान शीदी बिच जा पहलवान शीदी बाक़ाइदे नस्ली पहलवान शीदी जा वॾा क़बरुनि में बि जाठा आहिनि। क़दीमी पहलवान शीदी हेॾा बलोच बि बलोच हाय रबड़ जा थियल हाय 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 बलोच तुंहिंजो गांव। 1000 रुपया नबी बख़्श 1000 रुपया गुलाम नबी चए थी वियो 1000 थी वियो 1000 हथ पइजी गुलाम नबी शीदी 2000 रुपया अहमद खान पठान पहुतो आहे। होशियार गुलाम नबी शीदी हबीबुल्ला बारा जीअं लॻाए 5000 रुपया इनाम अहमद खान पठान जो। हेॾा हथ पइजी विया 2000 रुपया इनाम आहिनि हुते। होशियार सुभाणे लाल साईं जो पड़ो ॾे। वाह वाह साईं फराम शाह वाह। दे ज़बरदस्त मुक़ाबिलो मज़े वारो मुक़ाबिलो टन टनाटन मुक़ाबिलो दिलचस्प मुक़ाबिलो। होशियार शीदी शीदी गुलाम नबी शीदी गुलाम नबी शीदी ना कपड़ा बनाए। बस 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 सीधी अरे इहे त मूंखे ॻाल्हि ई विसरी वई। बाक़ाइदे हीउ मुंहिंजो भाई थियो आहे असां लासी आहियूं। वाह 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 इहो थिए गुलाम नबी शीदी सभई दिलि खोले इनाम ॾियो गुलाम हुकुम सिंध पुलिस सिंध पुलिस सिंध पुलिस भाई आयो बराबर न भैया खराब करो। छोकराल पार में लॻा जेको त नशो थींदो ईअं ई लॻंदो आहे। हाँ ॿुधो आहे साईं अयाज़ शाह बुखारी। دوستو سڀاڻي شام جو مناظرو هوندو لال سائين ڪاڪاڻي جو. سڀاڻي پرين بجي هي سڀ ملهه جيئند لغاري لاء پاڻي لڳي جيڪو صابرين جو سڀاڻي لال سائين ڪاڪاڻي جو واقعي جو سيڪري اڳيان ڪاڪاڻي اسٽال ۾ اندر لال سائين جو ميلو سڀاڻي شام جو 4 بجي ملاوڻ وڃي نام ٿي ختم ڪريو لغاري جو لال سائين ڪاڪاڻي جو ميلو سڀاڻي پرين بجي اهڙي صبح مان ياد ڪجا سڀاڻي شام جو. گادي نشين سائين جنهن باقاعدي سائين اياز شاهه کي لنگي پارائي ۽ سائين اياز شاهه اسان جو بهترين پهلوان آهي جيڪو تمام تعليم يافته پهلوان آهي ۽ سٺو پهلوان آهي سائين اياز شاهه. پاڻ ويل ويو ته ويو ته پڇا ماڻهن کي ملي هوشيار ابا ابا وچ تي وچ تي وچ تي. ڪاڪي گلزار جو 1000 رپيا انعام جوڙي تي ۽ ايوارڊ تي. اها درٻار ملي ته ڪو به اهي لڳاري سان ڪو به اهي درٻار ملي ته هاء هاء سڀ گڏ ڪيا اهي غلطي آهي. سائين جميل شاهه 1000 رپيا انعام خاص ڪري پئي ڏنو. واهه سائين جميل شاهه بادشاهه واهه واهه بادشاهه خاص ڪري واهه زنده واهه بادشاهه خاص ڪري زنده واهه اڄ هليا ڀيما ڪرڻ مون کي ماريا او ڇا ڪر مون کي سونا ڪر وساريا. سائين بابر شاهه 1000 رپيا ڏنو ٽوٽل 2000. ڇڏ توکي ته سينا کولي ڏسو ملندو نه. نبي بخش سائين نبي بخش جو صدقا. هن نبي بخش کي اسان غلام سر جي اپيل لاء اسان کي به نام موڪل جيڪي پڄي سگهي بس بس نصر الله شيدي شيدي نبي بخش کي رئيس نبي بخش کي اسان ڏانهن به نام موڪل اچي پيو موسو اچي پيو اهو موسو بيٺو آهي ڏئي ڇڏيو ڪو وڏو وڏو نوٽ هوشيار ابا نه مل وري رش ڪري آيو ها ٺيڪ آهي گهر جو رئيس نبي بخش کي هوشيار ابا هيڏا آصف اچي پيو غلام نبي شيدي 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 يوسف شيدي وسيم ملا هوشيار ملا هوشيار وسيم ملا بس غلام بس شيدي هي لاسي نه هي لاسي ڳوٺ ڪم ڪرڻ. اڙي اڳيان ته پري جو اڳيان ته پري جو تو ڪا امي هلو ڪرا اڙي باقاعده هتي درگاهه جا وڏا انعام آهن جيڪا لکجن پيا اهڙا هٿ ٻڌي خان اعواڻ ۽ خان رميش ٺاڪر ۽ راهب سنگهه سندرو ڪري مقابلو ڪن رميش ٺاڪر راهب لايو او راهب جلدي ڪرو نه هوشيار خان بهادر شورو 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 ۽ خان اعواڻ سنڌ ۽ پنجاب جو مقابلو آ زبردست مقابلو آ هوشيار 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 زبردست مقابلو مزي وارو مقابلو تن تناتن جو مقابلو خان بهادر شورو ۽ خان اعواڻ ابا هوشيار ابا غلام جو دوسرو شيدي جو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو واه او ڇا واه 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 ونيش ڪمار راهب شيدي اياز شاهه صدام والا مقابلو ڪندا هوشيار واه خانه وارا واه پٽ واه کاريا وارا واه تمام وڏو پهلوان آهي خان اعواڻ پنجاب کان آيو آهي بابا 11 چڪر شيدي شيدي دادلي شيدي. شاهه، دادو شيدي ۽ سائين فرحان شاهه جي سائين اياز شاهه جو ننڍو ڀاء، هوڏانهن غلام نبي شيدي جو ننڍو ڀاء، هيڏانهن دنيش ڪمار. زبردست مقابلو، مزي وارو مقابلو ۽ سڀا مايا ناز مقابلو. اهو به انعام ڏيو، کائڻ وارن کي انعام ڏيو ۽ جنهن به بل رکيو کائڻ وارن کي بل ڏي. هوشيار هوشيار هوا تي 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 هتي سيد آهي سيد آهي سيد آهي. هوا ننڍڙا اوهين هتان ته هٽو نه ويو. پريان وڃو نه ويهو نه اٿي ته نه ٿيو. ابا بل آيو الائي ڪنهن جو ڪنهن جو خانو سڄي کٽ. هاڻي ڳوٺ وارا اسان جو پيء پيارو دوست منهنجي ڳوٺ جو ۽ عظيم شخصيت هوندي آ ڀاء شاهنواز پار پڄي ويو تاڙي لڳي تاڙي لڳي هاڻي نور شاهه جو قسم آ تاڙي نه وڄايو درگاهه جو قسم آ زوردار تاڙي لڳي. ڪيو سا مامن هري جو ڪيو سا پوتو آ مهربانيون مهربانيون مامن هري جو ڪيو سا يار جو يار ۽ معصوم شاهه جي نالي ته اڳواڻي ڪندا بسم الله زنده باد بابا حاجي حنيف ڪيو سا پوتو غريب جو سوا مامن حنيف هو ادا ويو ادا ويو قاسم تون ته ويو ادا ويو پٽ تون منهنجي مٿان ڇا لاء پڇين ڪي الله زندگي ڏي ڏيان الله آباد رکندا جيڪي به هتي پهتا آهيو هن جيڪي به هن درگاهه تي پهتا آهيو سائين محمد شاهه سائين وقار شاهه جي طرفان جيل تائين سڀ ڀلي ڪري آيا جي ڪري آيا ادا غلام نبي بل ڪرائي. غلام نبي شيدي غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ اڄ مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو پوء مهل جو مقابلو جاري آ جاري آ هوشيار شيدي مان ويو ته سائين 7 ڪلا هيڏا 7 8 ڪلا بيٺا آهيو ڪهڙا خير سان بيٺا آهيو پاڻ پاڻ هاڻ نه ڏبو ڪيو محمد علي ڪيو گولن جي سوار تي اسان کي 200 روپيا انعام ڏني اچو نه سان انعام ٻئي نمبر جو پاڻ دادل دادل لاء ڪو به ٻئي نمبر جو پهلوان ناهي. هيڏانهن واحد شيدي. هيڏانهن گلزار ڪپور جي فرمائش تي شيديء سان خان اعواڻ وڙهي. خان اعواڻ ۽ غلام نبي شيدي. خان اعواڻ 2000 رپيا انعام. گلزار ڪپور. گلزار ڪپور جو 2000 رپيا انعام. سنڌ ۽ پنجاب تي لڳي تاڙي لڳي تاڙي. سنڌ ۽ پنجاب گلزار ڪپور جا 2000 رپيا انعام ۽ لال محمد لاشاري جو. مامن حنيف هو. ادا ويو ادا ويو قاسم تون ته ويو ادا ويو پٽ تون منهنجي مٿان ڇا لاء پڇين ڪي الله زندگي ڏي ڏيان الله آباد رکندا جيڪي به هتي پهتا آهيو هن جيڪي به هن درگاهه تي پهتا آهيو سائين محمد شاهه سائين وقار شاهه جي طرفان جيل تائين سڀ ڀلي ڪري آيا جي ڪري آيا. ادا غلام نبي بل ڪرائي. غلام نبي شيدي غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ اڄ مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو پوء مهل جو مقابلو جاري آ جاري آ هوشيار شيدي مان ويو ته سائين 7 ڪلا هيڏا 7 8 ڪلا بيٺا آهيو ڪهڙا خير سان بيٺا آهيو. پاڻ پاڻ. هاڻ نه ڏبو 200 رپيا انعام ڪيو. محمد علي ڪيو گولن جي سوار تي اسان کي 200 رپيا انعام ڏني اچو نه سان انعام ٻئي نمبر جو پاڻ دادل دادل لاء ڪو به ٻئي نمبر جو پهلوان ناهي. هيڏانهن واحد شيدي. هيڏانهن گلزار ڪپور جي فرمائش تي شيديء سان خان اعواڻ وڙهي. خان اعواڻ ۽ غلام نبي شيدي. خان اعواڻ. 2000 رپيا انعام گلزار قبول، گلزار قبول جو 2000 رپيا انعام سنڌ ۽ پنجاب تي لڳي تاڙي، لڳي تاڙي. سنڌ ۽ پنجاب گلزار قبول جا 2000 رپيا انعام ۽ لال محمد لاشاري جو. انٽرنيشنل پهلوان، ٽڪ ٽاڪ جا پهلوان، يوٽيوب جا پهلوان، باقاعده پهلوانن پوري ٽي وي چينل تي ڏسندا هئا هن مهل نظر ايندا راج شيدي ۽ ونيش ڪمار، ونيش ڪمار ٿر ۽ ٻئي وٽ ڪٿي؟ هاء هاء واه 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 نور شاهه بادشاهه تنهنجو ميلو ڪهڙو لکن جو ميلو لڳي پيو هنج ميلا ڪجن هنج ميلا ڪجن واه مرشد ميلو اوهان جو واه مامن شاهه واه مامن شاهه سائين جيلاني واه زنده باد سائين وقار شاهه جيلاني نديم ميلو نديم ميلو جيڪو غلام لالا پٽ اسين نديم ميلو جا ٿورا تائين هڪڙو سال زنده باد. ونيش ڪمار راج شري اما وڻي ڇوڪرا اڳيان ته وڃي ويا نه هسڪني مقابلو ڪٿي ٻڏي نه مران آئون مديني جي ميڙ ۾. سڀني کان پهرين ته درگاهه حضرت نور شاهه رحمة الله عليه جي سڀنن گادي نشينن کي، منهنجي سر جي تاجن کي، سيدن ساداتن کي ۽ عقيدتمندن کي، مريدن کي السلام عليڪم ۽ دعا جي مدد. ننڍڙي عمر ۾ کوڙ ساريون ڪاميابيون ماڻيون اٿس ۽ ان سان گڏ بالمقابل آهي پهلوان راهب شيدي. هيڏانهن احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل آهي راهب شيدي ۽ منيش ٺڪور تي. احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل راهب شيدي ۽ منيش ٺڪور تي. ۽ اسان خاص ڪري برادري جا خاص طور تي جيڪي ٿورائتا جو خاص ڪري برادري هن ميلي کي ۽ هن الله جي پنهنجي مرشد جي ميلي کي چمڪائي ٿي ڊيوٽي ڏي ٿي ته کيس سلامت رکي ۽ سڀني ماڻهن جا اسين ٿورائتا آهيون. آء سائين گادي نشين جي طرفان سڀني ماڻهن کي خوش آمديد ۽ ڀليڪار چوان ٿو. الله. گولي ڪري پئي. واهه واهه ونيش ٺڪر واهه. هي ونيش ٺڪر توهان وٽ مهمان آهي، ٿر کان آيل مهمان پهلوان آهي. آئون توهان سان اپيل ڪريان ٿو ته ونيش ٺڪر کي دل کولي انعام ڏيو تاڪه هي پنهنجي علائقي ۾ وڃي ڳالهه ڪري ته ٺٽي ضلعي ۾ منهنجي مهمان نوازي ٿي ۽ نور شاهه جي پانڌيئڙن مون کي ڀانئيو. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته ونيش ٺڪر کي ضرور انعام سان نوازيو. احمد لاشاري بل کلي 5000 رپيا مقابلو انتهائي سخت ٿي. ۽ اسان جي پرين پياري ڀاء منهنجي ڀاء وڏي ڀاء شاهنواز پنهور ۽ محترم جناب عبدالشڪور قمبراڻي صاحب وائيس چيئرمين ٻوهارا سائين گادي نشين انتهائي قابل احترام محترم سائين جميل شاهه کي هار جو تحفو پارايو ۽ لنگين جو تحفو پارايو ويو. وڏي مهربانيون قمبراڻي صاحب جون. مولا سائين کيس سلامت رکي ۽ جيڪي خاصخيلي برادري پهتي ان کي ڀليڪار. غلام لاڙڪائي خاصخيلي پهتان غلام لاکا ڀليڪار. بادشاهه خاصخيلي ڏاڏا گلو ۽ هارون خاصخيلي سڀني کي welcome ڪريون ٿا. سڀني کي ڀليڪار. هٿ پٽي آ مقابلو انتهائي سخت آهي. هي تمام ننڍو وڊيو آهي. خانوار خانوار اسان جو پيء پيارو ڀاء ۽ مهمان آهي جيڪو گهوٽڪي کان پهتو آهي. جڏهن مقابلو آهي پهلوان هوڏانهن غلام نبي شيدي کان غلام نبي شيدي غلام بلوچ کي ٻوڙي وڌو مٿان پلاند ڪري رهيو آهي پهلوان خانوار جڏهن 5000 رپيا بل آئون سائين سان اپيل ڪريان ٿو انور شاهه ون توکي سڀئي ونڊ ڏيندا. هلي وڃ بسم الله ڪري جيلاني نعرو هڻي نه غم نه پريشاني جيئي جيلاني هل. هر بجي مقابلو انتهائي سخت، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان نواز ٻئي بهترين پهلوان، ڏسون ته ڇا ٿو ٿئي. واه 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 ڪيا بات هي. حضرت غوث اعظم دستگير جو حسن ۽ اولاد سان گڏ موجود آهي. مولا سائين کين سلامت رکي. مقابلو انتهائي سخت، تمام بهترين مقابلو، پهلوان خان نواز ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي بهترين پهلوان آهن. ڏسون ته ڇا ٿو ٿئي. پوري طرح اسان گرفت حاصل ڪئي آهي پهلوان غلام نبي شيدي پر اڃا تائين خان نواز چري به نٿو. مقابلو انتهائي سخت آهي. ٻئي پهلوان پوري ڪوشش ۾ آهن ته پير نه ٿئي بس پر سوڀ الله جي هٿ ۾ آهي، سوڀ ستار جي هٿ ۾ آهي. وتعز من تشاء وتذل من تشاء. ڏسو ته ڇا ٿو ٿئي. پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان نواز ٻئي بهترين پهلوان. واه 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 غلام نبي شيدي پوري طريقي سان گرفت حاصل ڪئي آهي. پر اڃا به ڪوشش لڳي پئي آهي خان نواز کي ڇڏائڻ جي. مقابلو انتهائي سخت آهي. ٻئي بهترين پهلوان آهن. هنن جي ڪوشش آهي. واه واه هاڻي مونکي لڳي ٿو غلام نبي ڦسي ويو آهي پر مقابلو انتهائي سخت آهي. مقابلو انتهائي سخت. آئون ادا محمد جو ڀيرو ٿورائتو آهيان جنهن مونکي اجرڪ جو تحفو ۽ عطا منهنجي وڏي ٽي نمبر جو بل، ٻي نمبر جو بل، پهرين جو بل، 10,000 رپيا پهرين جوڙ تي، 7000 رپيا ٻئي نمبر تي، 4000 رپيا ٽئين نمبر تي، 10,000 رپيا امام سرندان، 3000 چينل وارن. ابا را هي ڇوڪرا هلو نه هلو ٿو ابا اڳيان ته اچو نه ملندا ڪونه. لڏو ۽ بالوشاهي. بالوشاهي لڏو. خان آواز غلام نبي شيدي جو پهرين جو فائنل آ. تون ٿورو لغاري ڪپڙا وٺي. هل هل. سائين محمد صاحب جيلاني جيڪو گادي نشين آ اهو ملاکڙي ۾ موجود آ. سائين وقار شاهه گادي نشين آ جيڪو ملاکڙي ۾ موجود آ. اسان سائين جا ٿورائتا آهيون. اسلامي سيدن جون مهربانيون پيرن جون الله زندگي ڏين. غلام نبي. ٽوئي جو پيءُ 2000 اوهان کڻي ويو. هاء هاء وقت ڪير اڃا مون ڪتري هاء هاء واه نور جا بادشاهه لال شاهه چاچاڻي ساڪري کان ٿورو پريان لال شاهه جو ميلو خدا کان ڏسي خدا کان ڏسي. هٿ بندي آريا نريش ٺاڪر ٿر انعام ڏيو راء شيدي کي جنهن تمام ڀلي مهل ماريو ٿر واري کي هيڏا دادل شيدي ۽ انهي اوهان جي آخري مهل 7000 بل کڻي ويو دادلو شيدي ۽ 4000 رپيا جو مقابلو نصرالله شيدي ڀلي هڪڙي نه ڀلي نه ماڻهو بس. نه مڙي هاڻي ڪيڏا کڻندا هن لاء وڙهندا نه بس جيڪو آهي ادا آهي هڪ جهڙو معنيٰ بل معنيٰ غلام نبي جهڙو هيئن ڪيئن هاڻ پوء آئون ڇا ڪريان مون ته ڪونه ڪڍيو بابا همراهه جي موبائل نڪري وئي هلي هيڏي رش ۾ پنهنجي موبائل ڪونه ٿا سنڀاليو پوء وهان پيو شيشي مان ئي ته ڪڍڻو ٿيو ته پيٽي ۾ ڪونه ٿي ٻئي نمبر جا بل من